استزينا أبي كلهم عودة جنبارات سعر الزقط مزول فاش تابي أحمد قبل عليه سلامويان بزفتصمو أريمين أو دبداب نفاريت بركة زبول سلامويان سبات هي وتم كم زحالفة بحاسوت زل وجل فاش تابي أحمد نسو زوران ميدياتات تقيمون هزبي بمدن قارها قرنا بتحز لا تبركي كتبت صح كم زقبرة تقلت سلام دحن دمسيكم كبرات تملكتنا كاب دي دبليو انترناشنال زيناتات مسويت حزنا لكم قريبنا لنا من زيناتات ساعات مبرات نقص بمداي ملكت قنقوا دما مسرت قبر غزابي حبيراتنا كتصنحيات بقندنا تزينا فلينا حزدنا نابا زرزروم اب كلهم عوده جنبارات سعر زقط مزول فاش تابي احمد اب لعل سلامويان بزفصم ارمين او دبداب نفاريت بركة زبولو سلاميان سبات هيوتهم كم زحالفة تقاليتهم ازي اب اف موت زركب فاشتا وحيلي نحنسا ان حوار نمقباص كل من اسينا بقات سكختتي قبا دما تباهيلو له ولد مرت غزاي توسخ حزلو اب كل جنبارات سعرت زقط مزلو غجله فاشيست ابي احمد زرين مننتن حزب تግራይ ንምጽናት ዝጀመሮ ደብዳብ ነፋሪት ለምውን አውዚ አብ ማእከል ከተማ መቀለ ደብዳብ ነፋሪት አካይደሎም እዚ ሕዚ አውዚ ንሪኦ ዘለና ቦታ ልዕሊ 15 ዝኣክል መንበሪ አባይቲ ሰላማውያን ሰባት እዩ አውዚ ብርክት ዝበሉ ሰላማውያን ሰባት ዝነበሩ እንትኾኑ በቲ ዝተኻየደ ደብዳብ ነፋሪት ብርክት ዝበሉ ካብ ህፃውንቲ ክሳብ ዓበይቲ አውዚ ተደብዲቦም رئيسهم ونس كاب حزي كوت صاعي كعلن أبزوش تفرش زل جزايو تقابير زلهم أنت ولا تجري تعدلك حضرتن كيبليتي نبحاتك كم قرطي هذا جزاز يروحون بين راد المطلع على عمسر وحيتم يستاي أو دي كان يوصل لقطاي تسوي يوم لا تسمى ياري أمك إذا مسيفة يا مخنن يميل من the bunker one in أو اللي نبرسه بزح بطعمي بزح سبي نيرو بزح سدرا والعائلة سويت يلا سعيلة بزح سدرا ينيرو سلالخنا قاطعمي مصياي او تحادم اخلي اتي بقى ودي من احنا غروابتنا كنشتن يانتن تلمي غروتينا ودي مسوا دقت جن بقى تباراغي جنا تغاينا ترنا تايمو بملؤ دعمش مشيلو بملؤ تدوديو هيوتو بزح سب حليف ايو ያው ትላጽዓነ ላ ተስሓበት ኃይል መንእሰይ ስለሊ ረድአና ላ ተስሓበ ለማካን ልለዋ ማኪና ወዲያም የንረዲእና እንደዚ ባለ ይኽእልን ሰብ ግን ብዙሕ ካብ መጠን ብላዕሊ እፍት ገዛ ዝነብር تلعن كوني نغفي يلن تلعن هذا من عنس حزيرك أري تعال أنا أعلم كان من تجيره خمس ترك أي وتصدي إيه لله وحواتي لعوه يوم يهدك سواتي يهون دكتك كلهم بسديه هذون أنا لو عليك كامل ما أنت جميرة تلعلي تيا بتزامر زينة نتياب لعز بتقرأي تدقاقامي دبداب نفاريت إنك كايدان سلامويان سبات موتن مقتلتن زكايد زول فاش تجلا نمكباز كل حزب تግራይ ዕድመ ጸላእቱ ክሕጽር ተገሊጹም ስጉም ተፋሽታውያን ህዝብ ትግራይ ዝያዳ ከም ዝሕርሩ ንቃልሲ ከም ዘለዓዕሎን ውን ተመልኪትሎ ጊዳ ሒዘሎ ፋሽስት አብይ አሕመድ ሕዝውን እንተ ኣብ ልዕሊ ዝገበሎ ግፍዓው ደብዳብ ነፋሪት ኣብ ከት ቀጽልሎ ኣሎ ተዝነበረ ደብዳብ ነፋሪት በአንደበት ተሓደጋ ዝበጽሖ ተሓበሩ ናይ ዓይን መሰኻኽን ወገናት ግለጽ ድማ ጋጣሚ ናብ ስራሕ ጉምርት ይሰርሕ ወሲለ ጸኒሐ ኣብ ተኻብ ክበጽሕ ከለሁ ጋጣሚ መፍት መጥያ ጸኒሐ ናብ ትያቴ ያው ውሽጥ ተጸኒሐ
لا يمبر أكلت ده أنت زعت نيرة يلو خن مالتيو ثم إنه رفعتني كلهم ياو طيب قد تياتي لا مالت كاليو أنا مدعني تري وزن لهم زحزني أنا نبرت يا زي من يلن بلو ناب تاي كتبت زي السعودي من يلن تكالي من رأي زنيو أنا هردني خيلو بربيت نهرة وون بستاي نهرة زي تمس أخو جن بملؤه جزاوتي فريسو تقل على خمسة نهرة تكرم بالله بومبونه كم زود غير يزله ما خمسة زبالة سأل المحبرة سبك كم زي الكخويلك زي مقبارو بتلي عندما نقل نوح أن إحنا عنا من قصات ورينا عنا كم زي زبالة طريقة تسمى فلتيو عامل زي سيل عامل زي قطعة شنفت عامل سويل هبرة السب እቲ ብጉጅለ ፋሽሽ ኣብይ ኣብ ልዕሊ ሰላማውያን ሰባት ዝግበር ዘሎ ጨፍጫፍ ነፋሪት ህዝቢ ትግራይ ብሓድነት ሰሚሩን ሓሪኑ ዕድመ ጸላእቱ ብፍላይ ድማ ዕድመ እቲ ዘይሕጋዊ ጉጅለ ስርዓት ኣብይ ኣሕመድ ተለኢሉ ዕለተ ቀብሩ ክሕፅር ይግባእ ኢሎም ተጋሩዳ ዘለና መማረፂ ያው ሓቢርካ ምቅላስያ ሻዕ መጨረሻው ብትፋያ ዘለትና ማረፅ ምንም መማረፅ ካሊ የብልናን ያው ሪና ያኮ ኣብረሰ ገዛ ካመፅዩ ዝድብድበካ ተኮይንስ ዘለካ መማረፂ ወፂኻ ተቃሊስካ ስርዓት ምጥፋይ ተለልካ ምቅላስ منم لعل تحت زيبلو تليل كانوا زي عدمي محصارية خالي منم مفتحتي بلان عند بناتي الرأي بتزبط حدقة بركت زبل وجنات أنت ماتوا بزح السبات دماء حدقة كم زبطهم نمفلات تقايل له بوجل فاش سابي حمد أب كتما مقالة استفتصم دبداب نفاريت أزيز أسكحك مخانو سب ما يحكمنا قاليت باتي استفتصم أريمين أو تكبر كابه صوم تكسب شماغله بركت زبول وجنات قدايت تفاشتاو تكبر كم زخون وانت حابيرو له ولا مرت جزاي توسخ يزلو وجله فاشيست أبي أحمد حزب تجري نمسنات زجمرو دبداب نفاريت لومي 18 تقمتي 2014 عامة مرتون أب كتما مقالة كفله كتما سمين قبلي بادو حموشتين أبلعلي منبري سلامويان سبات دبداب نفرتي أسئل له وعيل اللون ودينا مسبعة جزائي نيرة كاو مسدمس مسسمع مسوبلة نشون ودي حزي وصي أبدأ نيرة مزحات الطبول توقعوا تساقط نيرة كاتم حدا ودي لسيني فينا نيرنا بجزا وشت نيرنا سلست قول نيرمني الزود يوم عتي أون بس يمسعي بالنينا علينا زني بسخلو تعبي قولي بتعمية توقعة جزء ستاس بيترون سفرون تعمية توقعة جزء أنا عارسي توقعة توم كنت كنتايكم استوعبون يراح هو من نوع علي دم نفس سلسلة عاملين نقص إيش يراح هو من على دقيقة المسوات لو يبعد بزاستير النيل ديراو محتاج زوم حزي أوزي نوريهم زلنا تساونتي منم زفلتو وتعمر زي بلهم أوزيو علوه أوزي حدروه بلا علم زيايا زي تريقوا زلهم حدا جاب صحة اللهم زلا شمي نتأنا تجايبها عدمي عسر تخلطة أنا مسمى حزينيرا نتأتخو نتأتنا لنا دنجت مزيهم مسوقعت نعنا أنتيرا بزي يقولني مسوقعتني بزي مسوقعتني نعرفي لا ماكينة أنتيراتنا يرمي لك عسى أدمي العسر تعدل عدل يرمي أمروا كأوز أير مزيا قوي جزيك عطو كأوز أير مسوقعتنا ماكينة تجاجي أوستاتينا بكري إحنا لنا وزعل لنا حنت جزانيرنا أحد جزان لنا تطاعنا حفتي استاتت قديدة إني لا تقودي أخلتنا إنها تقودي نزمرا النار نسات بقى شش حفتي بحال دي قاليا همش عمت سرقي وتنيره يوم مستدوري بزي نسمعكم لو جزا خيدا جزا كل نجار فريش صنح مات أقطع مزيا إنه أنيرة قول نش حوالي نيرة إذا تمزيا ناز جزا في الراس وقع ورأسنا حقا إذن لما أنتي أب كتما مقالة خديب دوازو على نفرتي كم زحزي عبزي نوري أزلنا زم سلام ينسوات لك قمش قرتي كتفهم يوم رئيسهم كم زي غير ممدلو
በቲ ዝተኻየደ ደብዳብ ነፈርቲ ካብ ህፃውንቲ ክሳብ ሽማግለ ብርክት ዝበሉ ሰላማውያን ሰባት ህይወቶም ከም ዝሓለፉን ከቢድን ቀሊልን ማህሰይቲ ከም ዝበጽሖምን ሰብ ሞያ ሕክምና ገሊጾም ትብለጽ መረሳ ይበሃል ንምፍላይ ጸጋም እዩ ኩሎም እንትን እዚልኻ ትናገሩ ነገር ሳይኾን ካይ ኩሎም ተቆራርጽ እዮም ተፈላለዩ እዮም እዚልኻ እስክትናገር ይትኽእል ትሙሉእ ልመጸ ያው ሓንቲ ሰበይቲ እያ ካልእ የለይ ምንም ኩሎም ግን መብዛሕትኦም ተቆራርጾም ልመጹ እዮም ርእሲ ልቀረየኒዮ ካብ ሽምጥን ታሕቱን ዘቀረየኒዮ ብዙሕ ይኒዮ ማለት ኢድ ተቆራርጹ ልተረፈኒዮ ስለዚህ እዚኦም ገና ላይ መጹ እንትን ነው እዮም እዚ ሰዓጸጋም ይበጽሩ ወድ ከለ ወድ ከለይሉስ ቤተሰብ መጽሉ ጥይቆሉ ሪኡሉ ወስደሉስ ይኾነ የተባላሽ እዩ ብጣዕሚ ህፃውን ተለው ሕዝውን እንተኾነ ይብሉ እቶም ሰብ ሞያ ሕክምና ተዓቅል ሞትዩ ከምዚ ልገብረሎ ማለት እቱ ልዋጎሎ ሰብ ኣብ ግንባር ይኒዮ እዚ ግን ኣብ ገዛ ስቁኢሉ ኣብ ህዝቢ ምድራይ ማለት ግን ብስሩ ናይ ዕብደት ምልክት ይንበር እዚ እንትን ኢልካ ይተሓስወይ ከዛ ንሕና ክንገብሮ ንኽእል መንእሰይ ለለ ኩሉ ብምሉ በቃ ኣብ ዝኾን ኸውን ሞትዩ ህፃውን የለ ዓው የለ ሽማግለ የለ ሞት ለዩ ስለዚህ ንሕና ክንወፍርኒና ክንምክትኒና የልልአና ክቡራት ተመልከትና ካብ ቴሌቪዥን ድምፂ ወያነ ትግራይ ዜናታት ምስ ህይወት እንዳቀጸሉ እዮም ጉጅለ ፋሽታ አብይ አሕመድ ኣብ ልዕሊ ሰላማውያን ሰባት ይፍጽሞ ዘሎ ደብዳብ ነፈርቲ ቁሉዕ ዓርሜናዊ ባህርን ውድቀት ጉጅለ ምቕራቡ ዘመላኽት ምዃኑ ንድምፂ ወያነ ርእይቶኦም ዝሃብ ወገናት ገሊጾም ነቲ ፋሽ ተግባር ኩሉ ክኹንኖ ይግባእ ዝበሉ ቶም ወገናት ህዝቢ ትግራይ ጀሚርዎ ዘሎ ቃልሲ ብምሕያል ግብኣተ መሬት ጉጅለ ፋሽ ከቀላጥፎ ከም ዝግባእ እውን ኣመልኪቶም ኣሎ ተስፋይ በርሀ ኣዘራሪቦም ኣሎ መንበር ገዛው ሲቪል ገዛውቲ ብስሩውን ቁሩብ ትንሪኦ ኮይና ብዞም ህዝቢኦም ክተፈሎም ተባሂልና አይነት ፈሪድና እዩ ክተፈሎም ስር መሰረቶም ታሪኩንም ኮይት ኻውና እንታይ አይነት ናይ ተጋሩ ታሪኩም ክተፍእ ንሓደ ክልተ ይኾነን ዓብይ ሽማግለ እስላማይ ክርስቲያናይ ሕሞም ህፃን ዝብልናዮ ገር ይኾነን ስለዚ ኣካልና እዩ እዚ እና ኣብቲ ቅድሚ ሕዚ 11 ወርሒ ትገበረ ድብዳባትን ጨፍጨፋታትን ክንርኢ ተለና ናይዚ መግለጽ እዩ ሲውላን መጽኢኻ ምድብዳ ማለት ግን ናንታይ ዘርእየካ ናይ ሽንፈት ዘርእየካ ብጣዕሚ ለሕዝን እዩ ክሳኸዚ ቆላ ተቆፈሪ ይወጽለው ቁስላን ምን እንደ ኣብ ሕክምና ልተወሰደውን ኣለው ማለት እዩ ካብዚ ቀነ ግፍዒ ዝተሰርሐ ዓብይ ግፍዒ ልማዓት ተሰሪሑ ጠቅላሉ ኮነ ኢሊ ሰብኣይ እዚ ከጥፈና ተስኢኒ ሓድሽ ነገር ይኾን መቐለ ከተማ ቅድሚ 40 ዓመት በአውሮፕላን ተደብድቡ በደርጉውን 84 ዓመት ትምህርት መቐለ ከተማ ማእከል ከተማ 16 ቀበሌ እዳጋውን ተደብድቡ ዞዋታት ወረዳታት ገዳማት መሳጊድ ትግራይ ተደብድዮም እዮም ናቱ ኣካል እዩ ሕዚ ግን ታሪኽ ገብረና ትውጽኢትና ብልበለጸ ከነጎልብት ብልበለጸ ትስምረት ሕብረትና ብልበለጸ ክንጣናኸር ትውጽኢት ተረኺብና ኣለናውን ክሻዕ መጨረሻ ኸይድና ድሕሪ ሕዚ ጸላእተና ቀንዒሎም ከይልዓሉ ኣማናውን ኢዶም ከይዘርጉሑ መራም ሰበር ድሕሪ ሕዙን ገጾም መሪሶም ከፍ ኢሉ ክብል ዕርፍ ነገር ላትፈጸመ ስለ ዝኾነ እዚሁ ነጎልቢትና ትግንባር ዘሎ ሰራዊት ብሓይሊ ሰብ ብማቴርያል ብሞራል كنقول تلنا وصيتنا أو قلصمنا أو حبرتنا وسان حبرتنا تجمرنا إن حبت نكاري لو نقول لا ستمت خدل كابز صقم كنوص تقولنا مكلاسي بركلي أنت لو تكون تصايخل حبيرك خيرك سلتنك مكلاسي ترى ماريو كاس المطفئين حد على ما يلن دحر هذه مالتي خلي يكون نزلوا له أنا مجلس زي ناتي مالتي تكالات هايمانة إثيوبيا فاشتا أبي أحمد عبد العلي تجري زكايد زلوا مصنع حزبي مدقافن بتري كم زقهم بيت مخرج قدات تسلمنا حبيرون زانا لهم أنت مجلس يستري واللهم أول سنة بوم بلا تدبري تمجلس نجور لنا أكل نايتي مجلس إنا يدما بأكل أب تجري بوم بيدبر الله تكالات هيمانة إثيوبيا دما أب تجري لكايد لولو جنسايد أب تجري زكايد زلو بومبي مزناب تخكلي يلان قد متمالي صلاة غيرهم شو عتيهم امنتات مالتي تنبركيهم بتتجور لها قد صلوا يلوكنس نيسلو بالبزحة غيرها تعود سيلهم وأطفيها تعود مالتي هذه هذه كلن امنتاتين أرثوذكس إسلامنا كاثوليك حبرة وانجيلاويان سبعين أدفنتس مكان يسوس قال هيوت كلن امنتات بحار خوينا أب تجري لكايد لله طرنت
ቶሎ ክፋጠን ክኽእል ኣለዎ ካብቲ ዝነበረ ብልበለፀ ቦምቡ ተወሲኹ ጦርነት ተወሲኹ ክትዕወት ኣለካ ጸሎት ገይሮም ኣንሕና ቅድም ኢሉ ኣብ ናይ ጥቅምቲ ጉዳይ ትካላት እምነታት ዱዓ ወይ ጸሎት ትገብር ተለዋ ተሳሒቶም ክኾኑ ይኽእሉ እዮም ስሜን እዚ ተደፊሩ ስሜን እዚ ለለው ወታደር ተሓሪዶም ስለልተባሃለ ካብኡ ትላዒሉ ዱዓ ገይሩ ክኾን ይኽእል ጸሎት ገይሩ ክኾን ይኽእል ዛሊም ኩሉ ግዜ ዱዓ ትገብር ኢኻ ትዘሊሞም ኢሎም ሓሲቦም ክኾኑ ኢልና ሓዲግና እየና ናይቲ ማሊ ግን ፍሉጥቲ እያ ኣብ መቐለ ልዕሊ 10 መዓልቲ ብተደጋጋሚ ላመፀትሉ ኣብ ለሉለ ግዜ ብመዓልቲ 7-10 ክኾን ኣለዎ ክልተ ንኢሱ ኣብ ልሉሉ ግዜ ኮይና ኢና መግለጽ ንህብል ኣለና ማለት እዩ ተጋሩ ከም ተጋሩ ንምጽናት ዝግበር ዘለዎ ፍሪ ሰይጣናዊ ተግባር ብምዃኑ ኩለን ትካላት ሃይማኖት ዓገብ ክብልኦ ከም ዝግባእ ድማ እቲ ቤት ምኽሪ ጸዊዑሎም ሎማዓንቲስ ብዙሕ ግዜ ትዘርላ ተኣየር ትድብርላ ይትኮስሎ ናይ ኢትዮጵያ እስልምና ጉዳይ ኣብ ቀረባ ግዜ تا مجلس إتنا كتفولتوا نصر سلاف أو قرب جزء كم خلته 3 معلت لينا واحد أو تجري لك يدلو دب أو كبل اللو إلو كنا قطرح أو يبلي نحرقه أي قد شناي قالوا جن كسمع 5 اللو طرحنا نحلف مالتي إن بالله تيلو من قصي تجري إلو سلالو خنا إلو الناس سلالو خنا ناي بك خذ مالتي مخنياتو تجري كدبدوي يقولوا ترى لها أو جنبار تيلو تجري لا إتبع أسلمنا قدام راحيناي تقرأ اسلمنا قداي هم على ولد بتوارد نخد شكال نستخاخر هجاوي مستقل شكال مزة مالتي أيوة بتاع النورنا مزة أيوة جزي كتصل اللون دحلو الخينا قد يتبع اسلمنا قداي لبها العين فلت 4 3 لمن تاي أي فلت أو كمين دحلو بنا نخينه عين فلتك كائنا ولا نحن مسلمينا سوقة الدين يبلنا زغني يكون هايمانات ندام تورنت كي اللعال ها زي حراميو وزي حلاليو وزي حماقيو وزي صبو يكبلنا للو زومنا إثيوبيا ويخعنا حجرنا مسلم يكونوا كريستيان زغن يكون هايمان مراحي تقراي تدبدب ببومبي تطفى كل تلو رب العالمين لعنا لخلاتنا خلق وذا مرزيا لما نمخلوق يخلقوا عدي ساعات نورو تقارو كندبدب صحتتي السمين ورا عدو نحنا ونعدنا إلى النبر عدنا تحمق لا أنايا تسبق لعناية كاديسا وانا بومب موروار جن خلكلي بمسرتون نحنا تجارو مجمرة بمدافع بتانكن دبديو مناي تودي ناونينا مريتي تعرفوا قال عيون بتميت يوم حزمنا كندي عمت من قد قبل عتصو لا بتقراي حانتنا قرطر كيتبل ترديت كوي خناي سريعا نبر كوينا أديكنا كوي النبر أوتاي أوت كوينا ناتي لما نكوي خناي كمان نخنا كوي لمني من قد عاتيومنا قال أي ملا يتكا بتميتس حزنا يوم يتوديوا بأير ندبدبهم متى أنا آخر تغمن هايمانه مرحتي زغنا يكون هايمان مرحي ببنا وعد مالتي وزيد بالدين لنا نحنا وزيد بالهايمانه تلو عوض أن عقل صبتن دبداب نفرت جوجلا أبي أحمد قال سنا زيادة كنحيل عدم صلاتنا كنحصرن زقبر لهم أب جنبار زقاش حزلو جاغانو سراوي تግራይ سلام مبراتن أب تግራይ سراوي تግራይ حرحراي تدعخو استدمسس سراوي درغي أموداتا قبعت مريتو عنص معصو كم زبال أب العلي نصحن زيغاتات تግራይ دبداب نفرت يكايد منبرو تاريخ زخطو حقيهم نيبو نمن هبو خوينو فاشت جوجلا أبي أحمد ون جنبرات عودة كنات بتوم حرانا زولدهم جانو سراوي تግራይ حراي مستدعخم أب العلي نصحن زيغاتات تخاتاتالي دبداب نفرتي يكايد لهم إذا دمام كافتوم فاشتاوين تثبيت زقبر استلمده تكبار عوض وطن عقل صبتن يبلو أب جنبار عودة كنات زكواش حزلو جانو عبالات سراوي تግራይ ابونا تراراهن حزن تلنا طلالا مولو نايسمين شواهن قوازات صرت لنا أب جزاوتنا عدنا عنصون معصو بزح دبدوات تكايدي مع مستايل مريم تاو تفلي نجار يكون هنسيو عيون ذو زجور زل دبدوات يشين نفس لزلي يشين نفلو نايم ترش عنوتن موتن سلزغنات
ተማላሊየ ንጥፋእ ዝብል ኣካይዳ ይኸዶ ኣሎ እዚ ታዝኽእላ ብርሑቕ ብነፈርቲ ምድብዳብ እዩ እዚ ከዓ ናይ ተኣካል ናይ ህዝቢ ትግራይ ምጽናት እዩ ፋሽስታዊ ስርዓት እዩ ደመኛ ህዝቢ ትግራይ እዚ ካብ ኣብይ ካብኡን ላዕሊ ካልእ ትፅቢት ትገብር ኣይትኽእልን ካብ መሻርክቱ ካብኡን ላዕሊ ካልእ ትፅቢት ትገብር ኣይትኽእልን ዝኸኣለ ኩሉ ገይሩ ህዝቢ ትግራይ ምንብርካኽ ህዝቢ ትግራይ ምጽናት ስለ ዝኾነ ኣካልናቱ እዩ ያው መቐለ ንከባቢኣን ኣብ ትግራይ ነፋሪት ከም ዝደብደበት ተጋዳላይ ኩሉ ሰሚዑ ብሚድያ ኩሉና ሰሚዕና ኢና ግን ኣብኡ እቶም ዝሞቱ ዜጋታትና ዝዓነወ ንብረት ዋላ ተሓዘና ግን ካብ ኣብይ ካልእ ስለ ዘይንፅበ ንሕና ኣብዚኣ ኢና ናና ውግእ ካብዚኣ ሓሊፉ መቐለ ምድብዳብ ፋሽስትነቱ ምርኣይ እዩ ካልእ ትርጉም የብሉን እንተኾነ ግና እዚ ተግባር ጀጋኑ ሰራዊት ትግራይን ህዝቢ ትግራይን ዝጀመርዎ ደምሳሳይ ዝኾነ ውግእ ከም ዘይልውጥን የግዳስ ሓሪኑ ናብ ዝለዓል ዓወት ክግስግስን ዕድመ ጸላእቲ ክሕፅርን ዝገብር ይብሉ በዚ ዝምብርከኽ ሰራዊት የብልናን ዝምብርከኽ ህዝብም የብልናን ውድቀቱ ስለ ዝቐረበ ግን ናይ መጨረሻ ተዓወትና ድርብ ይቕፅል እዩ ዘሎ በዚሁ በልኽን ብወነን ግን ናብ ዝለዓለ ዓወታት ከም ንኣቱ ሙሉእ ኣብ ሓፂር ግዜ ከም ዝድምሰስ ከም ዝጠፍእ ዝሓይሉ እዙዩ ርግፀኛ እየ ይስንድሎ ህይወት መስዋዕትነት ኣሕሲቡሉ ባዕሉ ማለት እዩ ቀለልቲ ኮይኖም ግን ናብ ህይወት ምሕላፍ ክውፅሑ ዝኽእሉ ውቃዓታት ላድሐና ተሪሎም ክምለሱ ተሪሎም ንሃገረ ትግራይ ክኾንዋ ተኻለና ስራሕ ንሰርሕ ለና ኢና ኣብና ቅድሚ ሕዚ ዝነበሩ ኣቦታትና ታሪኻት ዋላ ብልተወሰነ ብትናሽዑ ነበረ ና ቴክኖሎጂ ዓቕሚ ገለ ብልተወሰነ ዝተሰነደ ወላ ሃሊ ኣብዝሓው ግን ብኣፈ ታሪክ እምበይ ብስነዳ ኣይንፈልጠይ ስለዚ ሕዚ ካብኡ ዝሓሸ ምስራሕ እቲ ታሪክ ለለዎም ካ ታሪክ እኒአና ኢሎም ላሰነዱስ ታሪክ ለለዎም ለይተሰነደሎም ተሓልፍ ተሎ እሱ ዚ ነገር ስሉ መቕራፍ እዩ ስራሐይ ኦፕሬተር እዩ ናይ ክፍለ ጦር ኦፕሬተር እዩ ከም ከማይ ዘለባ ደቂ ኣንስትዮ ከዓኒ ኣብዚ ብጣዕሚ ጎዛት እየን ኩሉ ኣብቲ ዘሎ ኩነታት ማይ ፀሓይ ኩሉ ነገር ኣሎ ግን ተፃዊረን ከምቶም ናይ ምሳና ዘለው ናይ ደቂ ተባዕትዮ ከምኦም ማዕረና ክንጓዓዝ ዘለና ጀጋኑ ኣቦታትን ኣዴታትን ኣብ ቅድሚት ተሰሊፎም ወለዱ ናብ ቅኑዕን ፍትሓውን መስመር ይመርሑም መናእሰይ ትግራይ ድማ ኣሰር ወለዶም ተኸቲሎም ተፈጥራውን ሰብ ስራሕን ብድሆታት ስዒሮም ብመንገዲ ዓወት ይጓዓዙ ከቢድ እዩ ብካሜራማን ኮይንካ እቲ ታሪካት ምድል ሰዓት ብዙሕ ፈተናታት ዘጋጥሙካ ይኽእሉ እዮም ለዚኣቶም ተፃዊርካ ናብ ካልእ ዓቕሊ ክህልየካ እኒኦ ህዝቢ ትግራይ ሒዝካ ዘይኮነ ነገር የለን ኣብዚ ዘለና ብሙላና ኣብ ሆስፒታላት ንሰርሕ ነበርና ሓለፍቲ ዝነበሩ ኣለው ብዙሕ ነገር ኣሕሊፍና ኢና መፂና ስለዚ ብዙሕ ነገር ኣሕሊፍና ምምፃእና ኣብዚ ዝንኦ መፂና ክጠቕመና እዩ ይግምታና ኣብዚ ዝንኦ ደሞ ብተግባርም ነሪኦ ዘለና ነገር ስለ ዝኾነ ምንም ዓይነት ነገር ሃምጠጦ ሃምለ የብለና ማንም ሓይሊ ንኣነ ክዓግተና ሃምለ ይኽእል መርኣያ እዩ ኩሉ ከቢድ እዩ ዋላ ተሪኤለ ከብደካ ክእል እዩ ትለዓየ ከቢድ ግን ተሰሪዕና ላኸድናስ ኣቦይ ጓሊ ቅድሚት ድሕሪት ኮይኖም ላተውቃዓዝ ያው እዚዩ ባዕሉ እንደየናይ ተቓልስ እንደየናይ ቦታ ተዋሂቡ እንደያ መስዋዕት ኣምልኽ ክለሎ እዩ ክልቲኦም ተጋደልቲ እዮም ኣይንፈልጢ ነርና ኣቦ ብቅድሚት ነይሩ ያው ኣጋጣሚ ዕንቀፍ ሰባእሞ ቀሰል ባባይ ገለ ትብሎ እና ደንጊፅና ሽ ኣይንፈልጢ ነርና ምሳና እዮም ነበሮም ኣቦይ ጓሊ ምዃኑ ኣይንፈልጢና ደንጊፅና ኣህምዚ ቦታ ኮይኑ ከምዚ ዓይነት ክስተት ተጋጥመካ ተሎ لا يشعوش تلتسمعن سمعت عبعوي نيرو كرسعي خالي ቅድሚ ትግራይ ይስጥሐን ዝብል ማሕላ ሓንጊጡም እንኮ ህይወቱን ዓደይ ዝበለ ስሙር ወለዶም ጸላእ ንምርታዕ ይፋለም ኩሉ በታ ዘላቶ ሙያን ክእለትን ሒዞም ኣብ ምግዳል ይውዕልን ይሓድርን ገድሊ በይዛ ህዝቢ ኢልካ እትሓልፎን እትተርፎን ከስቢ ምዃኑ ብምእማን ገድሊ ሰባት ቀቲልካ ሰባት እትዒመሉ ሜዳ ኣይኮነን ገድሊ ሰባት ዝበልዑ ኣራዊታት ኣግሊስካም ሰባት ክነብሩ ናይ ምግባር ሕሊናውን ቅዱስ መስዋዕቲ ናይ ምኽፋል ሓላፍነትን እዩ እስካብ ዓቕመይ ዝፈቕዶ ድረስ كاستنا مجرشة واقع مالتي تو تاريخ أهم تاريخ مثلا هاوي تاريخي لتو المتس ولا دور مقراي لمبي سيرنا لا سندنا أنا نقولنا مالتي بتاع زله هو سكع مجرشة سكع توصح مثلا حيو نا تتخيل لك أو بالعلو مالتي نا تمامنا يا نا مساء تقراي قاعد له مخاني ندفع لنا
ኣብዚ ህዝቢ ዘሎ ነገር ብጣዕሚ ጽቡቕ እዩ ብጻይነት ይሕጉሰካ ና ለሰራዊትና ዘሎ ዓቕሚ ብጣዕሚ ለገርም እዩ ናዞም ካልኦት ዘለዎ ህዝቢ እዚ ተድብር ኣድናቆት እዮም ንሪኢ ለኣና ስለዚ ህዝቢ ምዃኑ ለኣና ክሪና ተሎ ኣነ ትግራዋይ ምዃኑ ይኮርዕ ለ100 ሚልዮን ዓለም ሙሉእ ለገርም ነገር ኢና ንሰርሕ ለና ስለዚ ኣነ ኣካል ምዃነይ ብጣዕሚ ዕድለኛ ኩሉ እቲ ናይ ሰራዊት ናይ ጸላእ ዘሎ ደማሲስካ ዓባይ ትግራይ ምፍጣር ማለት እዩ نغلص لنا كبرات تمكلتي سراويت وجل فاج تابي حمد قبل على سراحتنياتن تحكمتن ما باتو هوسبيتال عد قدام تدغاغامي قفعتات يبصحو كم زنبرو سمويات عنات هوسبيتال قليصوم زوم فاشتاويان حزب تግራይ ንምንብርካኽ ዓሊሞም ጻዕርታትና ገበር ዋላ እኳ እንተኾኑ ህዝብ ትግራይ ተወዲቡ ዝገብሮ ዘሎ ኩለ መድያው ቃልሱ አጠናኺሩን ሐሳብን ሐዋንን ከቃብጾም ይግባውን ኢለመሎ መረሳሰፋ ተወሳኺ ዘሎ ወረርትን ፋሽታውያን ናብ ልዕሊ ህዝብ ትግራይ ዝፈጸምዎም ግፍዒ ታሪኽ ይቕረጽ ዘይብሎ ኮይኑ ሰራዊት ፋሽቲ ጉጅላዊ ኣሕመድ ኣብ ልዕሊ ሰራሕተኛታትን ሰሞያ ጥዕናን መባእታዊ ሆስፒታል ዓዲ ጉደም ዝተፈላለዩ ዓይነታት መሳርሒ ኩናት ናብ ሓኻይም እናወጣወጡ ቀትርን ለይትን ምስራሕ ኸሊኦሞም ከም ዝነበሩ እቶም ሰሞያ ጥዕና የዘኻኽሩ ኣውዚ እናመጹ ሰብ ሓምድልቱ ከይንቀሳቐስ ሰብ ሓምድልቱ ከይሕከም ወላ ምሸት እውን ባዕሉ ሓራሳት ከይመጻ ያው ገዛ ምውላድ ሽካዕ ሞት ሽካዕ ካልእ ችግር ላጋጠመ ጸንሑ እዩ ማለት እዩ ስናይበር ፈረቃ ብለምስ ንውጽ ኢሎምና ሓር ወጪና ላበ ላውዚ ጥቃ አዳማርያም ንውዚ ሁሉ ጋውን ገይሩ እዩ ምስ ጋውኑ ግፍ ጠብለ መውጽእዎ ማለት እዩ ናብዛ ሆስፒታል እዚኣ ብድሕሪቱን በቅድሚቱን ብሙሉ ኣኸቢቦማ ልዕሊ 34 ዝኾኑ ወታደራት እዮም ኣትዮምና ላብዚኣ ብልጽግና ወታደራት ማለት እዩ መጽኦም ተጋፍዕዎ ተሎ ካብቲ ንብረት ዋላ ይብሉ ኣብቲ ሰብግን ብዙሕ ዓይነት ናይ ሞራል ውድቀት እዮም ኣቢሎም ተረቢሎም ናዚኣ ኣነ እንደይ ለጥዕና በዓል ሞያ ዝኹላ ስናይፐር ደቂንኻ ምፍረራሕ ካብቶም 4 ሰባት እስካዕ ብሰደፍ ምድፋዕ ከም ዝገርኻ ሓደ ኣነ እየ ማለት እዩ ክንደይ ምድፋዕ በጽሕዎ ኣፎም ብድሕሪቱ ብቅድሚት ኢላ ተተኸለ ጋውን ብምኽዳኑ እውን ገበነኛ ኮይኖም ገበነኛ ቆጺሮምዎ የቆሻሻ ዘሪዎች ይህን ነጭ ልብሲ በመልበሳችሁ ጁንታ ማሰከሚያ ነው ይሉም እንደ ግፍዕ በጽሕዎ እዩ ጽያ ሕለፊ ኢላትኒ ላበ እየዝሐልፍ ኢለያ ለፊ ዝም ብለሽ እደፍሽ ያለው ኢላትኒ ኣኽሊ ምድፋዕ ዘን ፈልጦ ደኾይና ዋይ ሶልክ ዝደለኸ ይገበር ኢለያ ሓደ ሕክምና እንታይ ይፍቀዲ ሱ ብትክክለኛ በወታደራዊ ብረት ሒዙ ገለምናምን ካኣታ ይግባይ ነይሩ ግን እንደየና ንዕቀት ለቱ ህዝብ ትግራይ ህዝብስ ለተሐካማይ مقصوقا سراويت فاشيست أبي أحمد أبي لعلي تحكمتون بدلاتنا فصوم صاني حميم زبالو توم سعنا يكون مبر بزوم صلاتي كي تسكونوا سرحتهم الناس سالتو هزبهم الناقل قرو حزون ازوم تاريخ يقرأ زي بلوم عرمناويان حيلتات نايدوم كراغبون تغينهم اتيز قبر زلو خل مريو قالسي آتنا هيرخا كاب سروم كمحو اللوم يبلو قنا صلاتنا سلالي حرسو تأيو حاكم بمويقو تخالقون من اسيون بمقداليكم تخالق جبارون بطرح وصيخا وانت يكون بعتقي بسنقي سراويتنا كطناخر كم زلو اتناي مترشاش على قاوصس كل غزه تدلو كخنيو حزب تግራይ ዘጋጥምዎ መሐለኻታትን ፈተናታትን በዓወትና ሰገረ ቃልሱ ናብ ዝለዓለ ብራኸ እናደየዎ ብምዃኑ ሕዝውን ጸላእቱ መሊኦም ክሳብ ዝቃበጹ ኩሉ ህዝቢ ቃልሱ አጠናኺሩ ሕነ ክፈዲ ከም ዘለዎ ወሲኾም ገሊጾም ህዝብ ትግራይ ኩሉ ግዜ ቃልሲ እዩ تقاليسون بعوتي يلوص دقولا سوء دقولا ململه دقولا قالسه عرس مبتو اخويرو زنبر حزبي الخالق وانت مالالي نبر حزب ስለዝኾነ እስኪ ተገዛእና ግስ ንሙክሮ ዶ ለማለት እዩ ሁላህና ኣብዚኣ ሕዚ በትግራይ ከም ትግራይ መጠን ሁሉ ግዜ ትግራይ ላተባለት ክትነብርያ ህዝብ ትግራይ ኻ በአቶም ዝኮነ ይኮነን ኩሉ ኻታ ይግበር ዘለዎ ናይ ባዕሉ ዝኾነ እጃም ኮፍ የለው ዝል ሐሳብ ይዘለኒ እጸላ እዚ الخلاء جزء همزة أن كيجرنا ملعب مدفع يزلنا ما كله ببقعم أو لافتي جنبار أتيو تسأل أنا مدمساس زوم فاشتاوين تلاقت حيلتاتن زقبون فردي كساب زراخبو مناسي تجراي زحفسو وزلو أنت برقي عوتات عكيبها أب شتو كبسح كم زقباون تجلي صلوا بسنكي عصوان كبان فاشتاويان حصرتنا وتحكمنا كم زقوانفون حضور حمام زلوم تحكمتين زخفت أقامي ساطع ملاو ريفرال هوسبيتال عيدر أفليتون بركة زوالو أبتو هوسبيتال قلقالو حسبت كلاليت دياليسس يرخبو زنبرو وقنات بحصرة أفاوس هيواتهم كم سانون تاملكيتلو يناس فقادو توسخ لهم
ምንም ዓይነት መማረጽ የለ ያው ሞት የልጽበለሁ ምንም كموت بالعلم موتنا نصبلنا كلنا زرنا كتفونا سل حسو صلاتي مثلا ان احنا من معيت مسارع لنا حماتنا عقمينا دكاماتاتنا تاجرنا نقاتغنيا سل تناغرنا زرنا كتفونا سل لطرح منسي ملوع ببهال نبارنتو ختما مقلن تخون نزحلفو 3 عامات اب ريفرال هوسبيتال عيدر قلقالت حكمنا حسبت كلاليت ወይ ከዓ ዲያሊሲስ እንዳረኸ በጸኒሕ እዩ ያ حسب جبيت حكمنا يلوني يلا يلوني ምናልባት ክጥይቅ የመጽእ ከራም ህዝለዋል ጦድንት ማለ ለሕፀብ ነራ ዓሊፍኒ የኻልኺ ለይቲ ብጣዕሚ ለዕፈን ተርስተልኻ ብጣዕሚ ሃትዕፈን ምትንፋሰይ ትኸሊሳን ባፈሳስ ስለልመልእ እና ምናልባት መጽኢዶ ትሆን ብልብል የመጽእ ከዚ ክጥይቅ የመጽእ አጋጣሚ ምንም ዓይነት መማረጽ የለ ያው ሞት የልጽበለሁ ምንም ከሞት ብላዕሊ ሞትና ንጽበለና ኩለና ካብ 97 ዓመት ዝቁፀረ ሪፈራል ሆስፒታል ዓይደር ማእኸል ሕፅበት ኩላሊት ብኣማይት ንዝቁፀሩ ወገናት ግልጋሎት ሕክምና እንዳሃበ ድሕሪ ምጽናሕ ኣብዚ ሕዚ ሰዓት ብዘጋጠመ ሕፅረት ቀረብ ናውቲ ሕክምና ሙሉእ ንሙሉእ ስርሑ ደብ ብምባሉ ምክንያት ልዕሊ 25 ወገናት ህይወቶም ከም ዝሰኣኑ ኣብቲ ማእኸል ፍሉይ ስፔሻሊት ኩላሊት ዝኾነት ዶክተር መስቀሉ ኪዱ ትገልጽ እዚ ናይ ዲያሊሲስ ሕፅበት ማእኸል ኣብ ትግራይ ብሕታዊ ሆስፒታል ወይ ብሕታዊ ማእኸል እዩ ልመጹ ማተርያላት ካብ አዲስ አበባ ወይ ካብ ወፃኢ እዮም ዲያሊሲስ ሕፅበት ዘድልዩ ዝተፈላለዩ ማተርያላት ወይ ናውቲ እታወታት ኣለው ካብኣቶም ያው ሙሉእ ከም ንፈልጦ ቅድሚ 3 ወርሒ ትራንስፖርቴሽን ወይ ደሞ ናብ መጓዓዝያ ስለሌለ ለኣቲ ማተርያል ወይ ናውቲ ብለይ ምህላይ ምክንያት ሕዚ ሙሉእ ኣቋሪፅና ኣለና እዚ ግን ያው ሕዚ ይኾናይ ቶታሊ ቅድሚ 2 ወርሒ ጀሚርና መጀመርያ ተወደእና ናውቲ ነይሩ ካብኣቶም ናብ ዶም ስሮም ለኣቲ ቱቦ ኣሎ ሴንትራል ቬነስ ካቴተር ንብሎ እሱን መጀመርያ ዝተፈላለየ ዓይነት ናኩላሊት ችግር ነው ሓፂር ግዜ ለጋጥም ናኩላሊት ችግር ነው ለሕዱር ዓይነት ናኩላሊት ችግር ነው ሁሉም ክጅምሩ ተለው ግን ታና ደም ስር ቱቦ ተድሊና ያ ሳግን ቅድሚ 2 ወርሒ ጀሚራ ያ ተቋሪጻትና ወይ ተወዲያ ዚዓብ ምስኣና ምክንያት ደሞ ልዕሊ 25 ተሐከምቲ ሲኢና ኣለና ብዛክ ካተር ብለይ ምህላያ ሕዚ ደሞ ሁሉም ተምደድልዩ ናውትታት ሙሉእ ብሙሉእ ተወዲእና ያው ሰርቪስ አቋሪጽና ኣለና ማለት እዩ ማሕበረሰብ ዓለም እቲ አጋጢሙ ዘሎ ጸገም ተገንዚቡ ጠመተ ብምሃብ እቲ ዘድሊ ናውቲ ሕክምና ናብ ትግራይ ከኣቱ ብምግባር ህይወት ብርክት ዝበሉ ወገናት ከድሕን ድማ ተላዚቦም ተቸገሩ ወገናት ለመድሓን እንተኻለኩም ሁሉ ሰን ተፈጢርኩም ተመድሓን ዚኣተና ብሰሙን እዚ ተምጽኹምና ብጣዕሚ ደስ ዝብል ዕሊ 2 ወርሒ ጌርና ኣለና ካብ ለኦይና ግን መፍትሒ ተረኸበን እና ማሕበረሰብ ዓለም ያው ትደሎ ችግር ተረዲኡ لقنا مفتح كنادي إننا نلاقو